سلام قلعو دومي كم تلمود مزناقع المهارن زخونة زانت حيزلكم مزئل لغو عرقستي تزانتا اتي زناقع اترو يبل لوادكم حراي نفت زانتا خسقركم قدم بزح جزي أو حدا عدز نبر حدا حيوين صوار معي نبره إذا سبقاي إزي معلتاوي خلتا عبيتي عتروتات أب مأجرو تسكيمو كابروا ما يمسء نبره أتي قدام عترو حدشن صفوفون كوينو زخوانا يقولات يبلون ملء نبره اتخالع عتروجن أب قنو قرب نقع نبرو أتي من قدي نوح زبالة سلازنبره أتي ملء عترو ماي كيف ساسي ملء كوينو نابقى زاي بسح نبره بزد ما أزيو يفرع نبره رأيني أنا يقوزي هانتي نتقبتا ماي وكوا أي بخنن كم تزنقع عترو أيكونكن أنا يبل نبره أتي زنقع عترو جن أزيو يحزن نبره فرق ماي أمن قدي سلازفسس رؤسد نينو يخيد نبره عدا معلتي تزنقع عترو نتي وانو كم زيبلو قويتاي أزي قرتا حتت أنا دخومي نسانكي إزي نقع فرقي ماي أمن قدي أفسيسي سلازأتو زلخو نسعرخا زبقع ماي كم سألكا أيكالكم بلو أتي وانو دما بحياو النوتو فشغلو كم زيبلو أيتحاز عتروي لومي ناب جزا كنملس كلنا أو طقا من قد زلو نجار استوعي الكايوديخا اسكين دحريت تملكت مايك أديحوم ناب جزاهم كملسو كلو اتزنا قاع عترو حدا زقرم نجار أي باتين السو زخدلو وجن زلو من قدي ملؤ بملؤ بصبقات عنبواتات تشفينو نبره اتي وانو كم ذي بلو ريخا أنا نتي نقعخا يفلطو نيره سلازي باتي ناتكا وغن زرعي عنبواتات زرعي نيره نسخا معالتاوي مايك تستيوم سلاز صنحخا رئيخا لومي نجازاي زصبقو عنبواتات فريم اللو نسخا كي نقعخا انت تخون نيركا زوم صبقات عنبواتاتن لومعات اي مهلون نيروم بلو كبتا معالتي تيا جميرو اتي زناقع عترو ازي حقوس كونه تمرتي زي زانتا نفس وكف نهتنا زخوانا وقلات وي نقع خلونا يخيل يو حدا كزي دخوم قوننا كم بركات كن ريو يقباء نقشتاي سنف ادمينا وحوان ابنا وحتي اقوام زتملأ سقسق زبالة دور وشتي اب حدا نويح سماياوين اشتعوف مساديقو ينورو نيروم أديو بتعمي تفاتوو سلازنا برت أديون هادنات مقبي تمصالون تقلبون نبرت إذن اشتاي سماياوي عوف دما نعوي سلازمتاي كنتيتو ملئلو والان تخوني بعلو بريرو مقبي كهدن كمقدبن سعرم دليتن ما ينبورون وكواد أس أبغزاو كوفيلو أديو هادينا تمصالو مقبي بتا مبلع خونس روحو حدا معلتي عرفتو كقومني وو مسمسو كوفيلو أبغزار خبو ومو نمنتاي من فارزيك عالكا مقبس بعلخ هادين كازي تبلعيلوم حاتتوو نسو دما كمزيلو ملسلوم أنا منفار أي كألن كمي جيرس بعلي مقوي كمتسق عرفتو دما نحنا عوافكو قاب قلعناتنا جميرنا منفار ببمعالتو بملمماد إنا منفار نخقل نمنتاي نسخاس ببمعالتو ننقشتاي بمنفار زيت اللمامد إلوم يحاتوغو أنا كلمامد أيدلن أبغزا معال تمتشيني إيو كلمامد أيدلن أبغزا معال تعيمني إيو نسعبخو دما بتفطرو منفار كخقليه هلو إتو معرفتو كوريوم نسخا سنف إخا أي تربحن أبتاقم أوان كمي كم تخون كنرئي إنا إلوم نناب سرحهم كدو أمون قوزي وقتي إنا درقه
ብምምጽኡ ኣብ ዱር ውሽጢ ናይ ምግቢ ሕጽረት ኣጋጠመ። ከምቲ ልሙድ ኣዲኡ ሓደ መዓልቲ ምግቢ ንምምጻእ ናብ ዱር ከይዳ ዋላ እንተደለየት ምግቢ ብዘይ ምህላው እኹል ምግቢ ክተምጽእ ኣይከኣለትን። ዝረኸበቶ ምቑዳት ምግቢ ሓሳኹ ሒዛ ንገዝኣ ተመለሰት። እዚ ንእሽተይ ሰማያዊ ሰነፍ ዑፍ ኣዲኡ ዘምጻእቶ ምግቢ ውሕድ ብምዃኑ ነዲኡ እዘን ውሑዳት ምግቢ ከመይ ኢሉ ይኣኽለና ክብል እናማረረ ሓተታ። እታ ኣዲኡ ድማ እቲ ምግቢ ንኽጸግብ ምእንታን ንበይኑ ገደፈትሉ እሞ ምግቢ ክትሃድን ተመሊሳ ኸደት። ለይቲ ሙሉእ እውን ምግቢ ክትሃድን ሓደረት እሞ ኣብ መወዳእታ ደኺምዋ ኣብ በሪ ገዝኣ ወደቐት። ወዲቓ እናሃለወት እቲ ዱር ብሓዊ ምንዳድ ጀመረ። ድሕሪ እዚ እዛ ዒፍ ብዓብዪ ፍርሓትን ድንጋጸን ተሲኣ ንባዕላ ከይሓሰበት ወዳ ንምድሓን ንገዝኣ ኸደት። እዚ ንእሽተይ ሰነፍ ዑፍ ምንፋር ስለ ዘይክእል ካብ ሓዊ ከምልጥ ስለ ዘይኽእል በታ ዝቐረየት ዓቕማ ሓዚላቶ ምንፋር ጀመረት። እናነፈረት ድማ መንፈራ ዋላ ብሓዊ ይነድድ እንተነበረ ምንፋር ክተቋርጽ ኣይከኣለትን። እናበረረት እናሃለወት ስለ ዝደኸማ ወዝቢ ናብ መሬት ወደቐት። ኣብዚ እዋን እዚ እቲ ንእሽተይ ሰማያዊ ዑፍ ኣዲኡ ሓቒፉ ክበኪ ጀመረ። እዙይ ናይ ባዕለይ ጸገም እዩ። ኣነ ባዕለይ ምንፋር ምግቢ ሃዲንካ ምምጻእ ተዝኽእል ነይረ ኣደይ ደኺምዋ ኣይምወደቐትን ነይራ። ሽዑ ሓንቲ ናይ ዱር መንፈስ መጸት እሞ እዚ ናትካ ጸገም ከም ዝኾነ ትፈልጥ ዶ በለቶ። እዚ ንእሽተይ ሰማያዊ ዑፍ እወ ይፈልጥ እየ፣ ካብዚ ዕለት እዚ ጀሚረ ግን ሰነፍ ኣይከውንን ቃሊኣቱ። እዛ ናይ ዱር መንፈስ ድማ ጣዕስኡ ስለ ዝተረዳእቶ ኣዲኡ ካብ ዝወደቐቶ ኣልዒላ ናብ ናይ ቀደም ዓቕማን ጥዕናኣን መለሰታ። ብድሕሪ እቲ ዕለት ንሱ በቢ መዓልቱ እቲ ንእሽተይ ሰማያዊ ዑፍ ምንፋር ክለማመድ ጀመረ። ምግቡ እውን ባዕሉ ክሃድንን ክምገብን ጀመረ። ጅግናና ንፉዕ ክእለት ዘለዎ ዑፍ ኮነ። ኣዲኡ እውን ብእኡ ተኣማመነት። ሰላም ቆልዑ ከመይ ኣለኹም? እሺ ንሎማዓንቲ መሃርን መዘናግዕን ዝኾነ ነበረ ሒዘልኩም መጽእ ኣለኹ። ነብርን ህበይን። ኣብ ሓደ እዋን ሓደ ኣረጊት ነብሪ ብጣዕሚ ደኺሙን ጠምዩን ኣብ ሓደ ዓሚቕ ጉድጓድ ወዲቑ ነበረ። ከፍቲ ጉድጓድ ንምውፃእ እኳ እንተፈተነ ግን ኣይከኣደን። ሓንቲ ህበይ ካብቲ ኦም ክትዘልል ከላ ረኣየቶ። እቲ ነብሪ ከምዚ ክብል ለመና፣ በጃኺ ህበይ ኣብዚ ጉድጓድ ክመውት ስለ ዝኾንኩ ኣውፅእኒ፣ ንውዕለታኺ ድማ ኣብ ዝጥዕመኪ ግዜ ክኸፍለክ እየ በላ። እታ ህበይ በቲ ነብሪ ሓዘናትሞ ነዊሕን ጥንኩርን ሓረግ ኣውሪዳ ካብቲ ጉድጓድ ኣውፅአቶ። እቲ ነብሪ ካብ ጉድጓድ ምስ ወፀ ግን ሓሳቡ ቀየረ። ከምዚ በላ፣ ብጣዕሚ ጠምየ ኣለኹ፣ ውዕለታኺ ክኸፍለኪ ዝኽእል ንዓኺ በሊዐ እየ። በዚ ግዜ እዚ ሓደ ቡኻርያ በቲ ጥቕኦም ክሓልፍ ከሎ ረኣዮ። ንሱ ክፈርደሎም ድማ ለመንዎ። እቲ ቡኻርያ ኩነታቱ ሰሚዑ ከምዚ በለ፣ እዚ ክኸውን ኣይኽእልን እዩ፣